کاش کوئی مجھ کو سمجھاتا، میری سمجھ میں کچھ نہیں آتا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ممتاز طارق وکھری ڳالھ دے نال حاضر ہاں۔ امید کراں میرے سارے بھرا ٹھیک ہوسو۔ جیڑھے بھرا ویڈیو دا بھالا کریندن، ہک ݙینہہ ویڈیو نہ آوے تاں او ناراض تھیندے ہوسن۔ میں معذرت خواہ ہاں یار۔ میں شروع وچ ہک ساؤنڈ بائٹ چلائی ہے، کاش کوئی مجھ کو سمجھاتا، میری سمجھ میں کچھ نہیں آتا۔ کیوں آکھیوم؟ اے فوٹو ݙیکھو۔ ݙیکھی تے وے۔ سرائیکی فلم ہے کھوٹے سکے، نظامی تے فیضو دی، اوندے وچ فیضو ککڑ دھاری پیا بھیڑی والا۔ اوکوں میل وچ بھڑوائے سی ککڑ پئے ہر والا، ککڑ کوں نال ٻلہائی ٻیٹھا، روندا ہی ٻیٹھا ہا، دلبرا نک کپوا گھتی۔ میں آہداں کہ they don't deserve to discuss۔ بس۔ ٹھاہی کر گھدی وے، بھیݨ بھرا بݨ ڳیو، اللہ کرے ولا ہی بھیݨ بھرا ودے رہو۔ اے ویڈیو کلپ ݙیکھو۔ اے میں نہیں گھننا۔ اے یار، میں ڳالھ سݨ۔ اے بھائی۔ اللہ دا بندہ، سئیں دی عزت کیتے، سئیں کوں سپورٹ کرے نے، اے ولا کو زیادہ پئے تھی۔ ہاں سنگت، ڳالھ ایسا کل کوں اساں جو ویلا منڈے دے گھر ڳئے کھڑے ہو نا۔ ارمان لڳدے، ݙکھ لڳدے۔ ساکوں تاں ایویں آکھسی ودا کر پاگل انسان نہ ہووے نا۔ لیکن بس چھوڑو پر ایسا کیا کوں، لیکن حق نہیں بݨدا کہ چھوٹا یوٹیوبر دے گھر ونڄے تے بس او رس کے لڳا ڳئے ساݙے بھا لڳدے تماشا بݨائی ودن۔ ݙیکھی تے وے، اینکوں آہدن پرائی شادی اچ احمق نچے۔ نہ اے ڳئن، نہ انہیں نال اے رویہ پیش ہے۔ کہیں دی ڳالھ دے اتے اے مائیک پئے اچھلن تے کاوڑاں پئے ݙکھلن۔ اچھا، ویلا منڈا 3-4 سال تھئے نا امیر تھئے، لیکن اے چیزاں بلڈ ٹو بلڈ ٹریول کریندن، انہاں قصور کائے نہیں۔ ہاں، ہک چیز ہے کہ اگر ویلا منڈا دا تھمب نیل تے فوٹو لاوݨ نال تہاݙے سبسکرائبر اندن یا ویڈیو ٹائٹل تے ویلا منڈا لکھݨ نال تہاکوں ویوز ملدن، تے اوندا حق ہے کہ او ایندا معاوضہ گھنے۔ ٹھیک ہے نا سئیں؟ ٻی ڳالھ میں ویلا منڈا کوں اے کریندا ڄلاں، میں ہک کہاݨی سݨوا ݙینا، تہاکوں سارا کجھ واضح تھی ویسی۔ ہک جوان اپݨے سٹوڈنٹ بھتریجے کوں رلا کریں ہک سیاستدان دے ڈیرے تے ڳیا۔ پی ٹی وی اچ کم کریندا ہا، نوکری دا کوئی مسئلہ ہاسی، بھلی ہیں سیاستدان کوں آہدا میں نوکری دا مسئلہ حل کروا ݙیسی۔ اوں زمیندار سیاسی وݙیرے دا اصول ہا کہ اوندا ڈیرہ ہر ویلے کھلیا پیا ہوندا، کھٹڑے سراݨے پئے ہوندے ہن، ملازم کھڑا ہوندا۔ جوں ہی کوئی بندہ آ کے ٻہندا ہا، او حاضر تھیندا ملازم، او آہدا سئیں چاہ پیسو، بوتل پیسو یا کھانا کھاسو؟ او آہدن یار ساکوں فلانا، او آہدا پہلے اے چیز ݙسو، اے تھیسی ہوندے بعد ٻی کوئی ڳالھ۔ او جوان پیا آہدے یار انجے میکوں چاہ پلوا۔ جیڑھا بھتریجا سٹوڈنٹ نال رلئی ہوندا ہا، اوں آکھیا میکوں کافی پلوا۔ چاہ ہی آ ڳئی ہے، کافی آ ڳئی ہے، جیلے اے تواضع تھی ڳئی ہے، اوں آکھسی ہݨ حکم کرو۔ اوں آکھسی اساں ڈیرے والے چوہدری صاحب کوں ملݨا ہے۔ ایہا ڳالھ کریندے ون چوہدری صاحب گھروں نکلین۔ چوہدری کوں ملین، جی بابا، اسی اے مسئلہ ہے ساݙا۔ اوں اے نہیں ہے کہ سبھائیں ول ہے، اوں اے نہیں ہے کہ میں کہیں کوں پچھساں، آکھساں، ابا تیݙا کم تھی ویسی، توں ونڄ۔ ہاں۔ اوں ویلے فون کڈھے، فون ملائے سی، جیں کوں احکامات ݙیوݨے ہن ݙتن سی، کم تھی ڳئے۔ کھڑے پیریں کم تھی ڳئے۔ ابا اے تہاݙا کم تھی ڳئے، ٻیا حکم؟ انہیں آکھسی بس اجازت۔ او چوہدری انہیں کوں ڈیرے دے دروازے تک پچاوݨ ڳئے۔ پچا کے ولا گھر ول آئے۔ ہݨ اے ڳالھ کون پیا ݙسیندے؟ جیڑھا تہاݙا ہݨ چیف آف سٹاف قمر جاوید باجوہ ریٹائر تھی ڳئے، اوہو ٻال ہا جیڑھا نال رلیا ودا اپݨے چاچے دے۔ اوں سݙ کے چوہدری پرویز الہی کوں، چوہدری شجاعت حسین دا ابا ہا چوہدری ظہور الہی، وزیر اعلیٰ پنجاب دے صوبے دا بݨݨ واسطے 182-83 سیٹاں چاہیدیاں۔ چوہدری پرویز الہی وزیر اعلیٰ بݨیا ٻیٹھے، پتہ ہے انہاں کتنا سیٹاں؟ 10۔ 10 سیٹیں والا وزیر اعلیٰ بݨیا ٻیٹھے۔ اے اوہا چاہ کافی۔ کہیں دے کم آئے؟ چوہدری ظہور الہی دے ٻالیں دے۔ کہیں کیتے؟ او چاچے دے بھتریجے، یعنی ݙوجھی نسل تک او ریوارڈ جیڑھا ہے او آن ملے۔ ویلا منڈا صاحب، تساں وݙے خوش تھیندو جیڑھے ویلے ٹول ٹیکس والا تساں کنے پرچی نہیں گھندا، ویلا منڈا آکھ تے آہدے ونڄو سئیں ونڄو۔ ایہا ریسپیکٹ لوگیں کوں ریٹرن نہیں کرو، تہاݙے ٻالیں دے شاید کم آ ونڄے۔ اے تہاݙے مائنڈ اچ ہووݨا چاہیدا ہے کہ تساں ہݨ جیویں مشہور ہو، اڳوں پچھوں بغیر ݙسے کوئی بھلیا چکیا بندہ تہاݙے ڈیرے تے آ ونڄے تے ہک بندہ رکھو جیڑھا انہاں کنے، غریبیں کنے پاݨی وی پچھا کرے، چاہ دی پیالی پلوایا کرے۔ اگر انہیں کوں وقت ہوسی تہاکوں ملݨ واسطے ٻہسن، نہ ہوسی تے ول ویسن۔ لوکیں کوں ایں نہ ودے آکھسن بھئی ساݙے نال ایں تھئے۔ ہاں، اگر صرف پیسہ کماوݨے وے تاں ٹھیک ہے، تہاݙی سپیڈ جیڑھی ہے ٹھیک ہے۔ اگر نال نال عزت ہی کماوݨی ہے، ایویں ضرور کرو۔ ٻی ہک چھیکڑی ڳالھ میں کریندا، ہک جوان کوں ڳئن پرناوݨ، جوان ذرا عقل کنے مٹھا۔ جیڑھے ویلے کنوار تیار تھی کریں تے رخصتی واسطے آئی ہے، پچھے چھوہریں جیڑھیاں پیو ماء کنے جیلے نکھڑدیاں پیاں ہن، شودیاں رووݨ پئے ویندیاں۔ او کنوار روندی پئی ہئی، گھوٹ ہݨ کھڑا ݙیہدا کھڑا۔ پچھے اتھاں پیا آہدے ہن، نتے کپڑے پاوݨے ہوون، ہݨ نوندی ہے۔ یعنی لال جوڑا پاوݨا ہووے، دلہن بݨنا ہووے، ہݨ روندی کیوں ہے؟ او جوان جیڑھے کوں میں ڳالھ پیا سݨوینداں، او یوٹیوبر ہے اساں آلی کار۔ ڈھیر دفعہ بس کیتی ہے، ڈھیر دفعہ ولا ول آئے۔ جیلے ویندے اساں ہی آہدوں اوکوں نہ ونڄ، ول آ۔ اچھا ول آندے، ٹھیک ہے۔ یوٹیوب چینل چلاوݨے نا، تے رووݨ دھووݨ کوڑ ہے۔ پہݨا آہدن دریا ہے تے ݙرݨا پھینگے کنوں۔ رو رو تے سئیں میں برباد تھی ڳیا سئیں، میں تباہ تھی ڳیا سئیں، اے بندہ میݙے پچھوں لڳ پئے سئیں، بس کوئی میݙی صلح کروا ݙیوے، کوئی ٹھاہی کروا۔ یار، جیڑھے ویلے روندو نا تساں، پچھے پرلے آہدن اساں شیر ہوں۔ ڄنگھاں جھلو، ڄنگھاں، سیمنٹ مرواؤ انہیں کوں، سریا وچ لواؤ ڄنگھیں دے۔ تگڑے تھیوو۔ فیضو دے دلبر آلی کار نک نہ کپوایا کرو جواناں دا۔ اپݨا ڈھیر سارا خیال رکھائے، ملسوں کل ہک نویں ویڈیو وچ۔ اجازت ݙیسو، اللہ حافظ۔